مرحبا بكم أعزائي التلميذات أعزائي التلاميذ في تصحيح نموذج الفرض المحروس رقم 1 الدورة الثانية للأستاذ الحسيني ياسين عن موقع pc1.ma. Donc première question, réduire les expressions suivantes. حنا كنعرفوا réduire كنختصروا واحد العبارة كتكون واحد العبارة طويلة en effectuant les calculs sur les termes de même nature. كنلاحظوا هنايا les termes de même nature كاين 4x et 3x, ce sont des termes en x كاينين فيهم x وكاينين des nombres plus 4 et moins 4. عندنا هنايا plus 4 et moins 4. إذا في البداية غادي نرتبوا الحدود المتشابهة les termes de même nature. جو regarde هنايا غادي تعطينا 4x هي 4x ندوز عليها 3x من بعد plus 4 من بعد moins 4 égal. هنا كنلاحظوا 4x moins 3x ce sont deux termes en x. كنحسب فقط 4 ناقص 3 واحد هي 1x. هنا كنلاحظ deux nombres opposés la somme égale à 0 c'est-à-dire plus 0 égale à x. ok. Donc 3x carré plus 2x moins x carré moins 5x. donc كنلاحظوا هادو deux termes de même nature فيهم x أس 2 كنحسبهم بوحداتهم اللي فيهم x كنحسبهم بوحداتهم مثلا 2x moins 5x وكيبقى لي واحد العدد plus 4. alors j'arrange نرتبو 3x carré moins x carré moins 1x carré نكتب ناقص 1 x أس 2 باش ما ننساهاش في الحساب plus 2x et moins 5x et plus 4. فوالا رتبنا دابا الحدود المتشابهه. شنو بقى ليا دابا؟ بقى ليا فقط نحسب 3x كاري موان 1x كاري سي 2x كاري 2x أس 2 اوكي بلس 2x موان 5x. هاد لي دو تيرم اون x النتيجه حتى هي غتكون فيها x. كنركز على العددين زائد 2 ناقص 5 نحسب الفرق سيتادير موان 3x و 4 ما كاين حتى شي عدد اخر اللي غنجمعوه غيكون بلس 4. Voilà, le première question. Deuxième question. Développer et réduire les expressions suivantes. Développer نشر باستعمال القواعد. غنديرو الضرب غنوزعها ضربة في x ثم 4 في ناقص 3. فوالا الخطوة الأولى سي 4 فوا x موجب في موجب كيعطينا موجب مي هنا موجب في سالب كيعطينا سالب موان 4 فوا 3 et je calcule 4 فوا x سي 4x كتبقى 4x مي 4 فوا 3 سي 12 ناقص 12 ما نساوش الإشارة. دونك لا ميم شوز موان 3 غادي نوزعها موان 3 فوا موان إكس إي موان 3 فوا 8. ردوا البال راه التوزيع حدو هنا. علاش حدو هنا؟ لأن الأقواس هاد الأقواس يعني ناقص 3 كنضربوه فقط ما بداخل الأقواس. هاد زائد 5 خارج الأقواس ما غنوزعهاش سيتادير هنا عاوتاني موان فوا موان نيجاتيف فوا نيجاتيف دونك بوزيتيف ما غاديش تبقى ديك موان 3 فوا إكس ناقص في موجب غيعطينا ناقص c'est-à-dire moins 3 fois 8 et n'oubliez pas plus 5. Je calcule 3 fois x c'est 3x et moins 3 fois 8 3 في 8 24 voilà plus 5. Voilà donc je calcule c'est 3x يعني غادي نحسب فقط هاد 3x غادي تبقى 3x ما كاينش حاجه اخرى فيها 3x غتبقى 3x مي موان 24 بلس 5 الناتج غيكون سالب. علاش؟ لان 24 هي الكبيره الناتج غيكون بحالها ونحسب الفرق لانه مختلفه الاشاره. دونك 24 ناقص 5 سي 19. Donc question suivante toujours développer et réduire. donc هنا double distributivité يعني غادي نوزع x voilà sur 2x puis sur moins 4 puis 1 sur 2 fois 2x puis 1 fois moins 4. داكشي اللي غادي نديرو. alors égal à quoi x fois 2x x fois 2x. maintenant positif fois négatif كيعطينا moins x fois 4 plus 1 fois 2x 1 fois 2x et 1 fois moins 4 positif fois négatif donc négatif 1 fois 4. donc je calcule maintenant هادوك الجداءات كنحسبهم فقط x fois 2x. ردوا البال راه هنا x أس 1 x أس 1 كنحسبوا نستعملوا قواعد القواس سي 2x carré moins 4x غتبقى moins 4x plus 1 fois 2x c'est plus 2x et moins 1 fois 4 c'est moins 4. كنلاحظوا عندنا هنا دي تيرم دو ميم ناتور. شنو هما دي تيرم دو ميم ناتور؟ كاينه moins 4x et plus 2x كاين فيهم جوج x. اذا غادي نبسطوهم باش ما تبقاش ديك العباره طويله. دونك 2x كاري غتبقى 2x كاري moins 4x plus 2x الناتج غيكون فيه x. غنركز moins 4 plus 2 مختلفه الاشاره غادي نديروا الفرق 4 ناقص 2 هي 2 4 هي الكبيره الناتج غيكون سالب فوا moins 2x et moins 4. et j'arrête là علاش؟ لان عندنا دي تيرم دو ناتور ديفيرونت.
Voilà. Donc, troisième question. Factoriser au maximum les expressions suivantes. نعملوا ما أمكن. دونك هنايا شنو هو التعميل؟ هو تحويل مجموع أو فرق إلى جداء. جو ترانسفورم سو ديفيرونس أون برودوي. كنلاحظوا عندنا واحد لو فاكتور كومان 7. اوكي جو فاكتوريز باغ 7. كنعمل ب 7 كوم سا ونفتح قوس. شنو الا عملت ب 7 غتبقى ليا اكس موان إيكغيك. فوالا. دونك هنا نقولوا أننا عملنا هذا التعبير. كان عندي فرق ولا عندي ان برودوي. اوكي 5x بلس 1 بلس 5. دونك 5x كتعني 5 فوا x. بلس 5 سي 5 فوا 1. كي لو فاكتور كومان شنو هو العدد اللي كيتعاود أو التعبير؟ فوالا 5 لو فاكتور كومان سي 5. غتبقى داخل الأقواس x إي 1. دونك جو فاكتوريز باغ 5 وعمل بالعدد 5 ثم نفتح قوس غيبقى ليا x بلس 1. دونك دوزيام مثال الثاني غادي نعملو 6x كاري بلس 12x. كنلاحظوا ان 12 ايتا ملتيبل دو 6. 12 من مضاعفات 6. هنا عندنا x كاري هنا x. اذا غادي نفككو في الخطوه الاولى. 6x كاري سي 6x فوا x. x في x هي x أس 2 تفكيك. بلس 12 سي 6 فوا 2 فوا x. اوكي اذا اشنو كنلاحظوا عندي هنايا 6x 6x لو فاكتور كومان سي 6x. اشنو غيبقى ليا؟ غيبقى ليا x اي 2. هذوك اللي سطرت عليهم راه هو العامل المشترك واللي درت عليهم نقيطه هما اللي غيبقاو داخل الاقواس. سيتادير غيكون 6x بارونتيز غيبقى ليا x بلس 2 فوالا. دونك اون باس دوزيام كيستيون. 3 sur 5x moins 7 sur 15x carré. كنلاحظوا هنايا عندنا في المقام 5 15. راه 15 من مضاعفات 3. اذا غنفكك 15. كنلاحظوا هنايا x وهنا x كاري. دونك اشنو غادي ندير؟ 3 sur 5x moins 7 sur 5 fois 1 sur 3. علاش؟ لان 5 في 3 15 و x كاري x fois x. maintenant quel est le facteur commun؟ هنا كنلاحظوا راه 5 كاينه في المقام 5 وكاين ايضا x وكاين هاد x. اذا 1 sur 5x c'est le facteur commun. 1 على 5x هو العامل المشترك. غتبقى ليا هنايا 3 سولمون في الجهه الاخرى 3 ومن موان. الا عملت ب 1 sur 5x غتبقى 7 sur 3x. الا عملت بهاد 5 وعملت بهاد الاكس غتبقى ليا 7 في البسط و3 في المقام. ها هي 7 sur 3 وغتبقى ليا هاد اكس. اوكي إذا نواصل معكم تصحيح التمرين الثاني. سوا ليكواسيون سويفونت 2 فوا x بلس 1 بلس 14 إيكال 10 بلس 5x. 0 إيتيل سوليسيون. هل صفر حل لهذه المعادلة؟ متى يكون صفر حل لهذه المعادلة؟ إذا تحققت هذه المتساوية. سيتادير جو رومبلاس x بار 0. كنعوض x بزيرو هنايا ونعوض هاد x بزيرو هنا وخصني نلقى هادشي يساوي. فوالا اون رومبلاس x بار 0. سيتادير donc on a x égale à 0. فاش كيكون x égale à 0 كنعوض x بزيرو. كان عندي جوج قوس x بغيتولي 0 بلس 1 بلس 14 égale à quoi? égale à 0 plus 10 plus 5 fois 0. 5 fois 0. إذا عوضت x بزيرو. كنحسب 0 plus 1 c'est 1. c'est 2 fois 1. 2 fois 1 plus 14 égale à quoi? 10, 5 fois 0, c'est 0. 2 fois 1, c'est 1, plus 14, c'est 15. 15 égale à quoi? 10 plus 0, c'est 10. Est-ce que 15 égale à 0? Donc, impossible. إذن لا يمكن. لقيت واحد التناقض. وبالتالي هل صفر حل للمعادلة؟ Non, 0 n'est pas un solution de l'équation. ليس حلا للمعادلة. اوكي كل لقيت داكشي متقاد راه غنقول صفر ساوي. كل لقيت مثلا شي حاجه ما فيهاش تناقض غنقول صفر حل للمعادله. est-ce que 2 est-il solution de l'équation? de la même manière je remplace x par 2. اذا هنا غادي نديرو je remplace x par 2. شنو غادي تصبح المعادله؟ 2 fois كانت x غادي تولي 2 plus 1 plus 14 égale à quoi? 10 plus 5 fois 2. اوكي دونك كنحسب الطرف الايمن والطرف الايسر ونشوف واش غنلقى بحال 2 بلس 1 سي 3. الاسبقين ما بداخل الاقواس. سي 2 فوا 3 بلس 14 ايكال ا كوا 10 بلس 5 فوا 2 سي 10. 2 فوا 3 سي 6. 6 بلس 14 ايكال ا كوا 20 و6 زائد 14 هي 20 كتساوي 20. وبالتالي ما لقيتش شي تناقض. اذا هنايا اثنان حلوا للمعادله.
Alors, 2 est solution de l'équation. Ok, donc on passe à l'exercice question numéro 2. Résoudre les équations suivantes. Donc pour résoudre une équation, كنرتبوا les inconnus à gauche par exemple et les connus à droite. Les inconnus خصنا نرتبوهم في اليسار ولكن هاد 6 ماشي بلاصتها خصنا نحولوها من اليسار إلى اليمين مع تغيير الإشارة. Moins 2x, il faut déplacer de droite à gauche. Donc alors quoi? Alors هاد 5x واش غنبدلها الإشارة؟ نو غتبقى 5x moins 2x راه plus 2x égal à quoi? Moins 1 moins 6. Je calcule 5x plus 2x, c'est 7x. 7x égale à quoi? Moins 1 moins x, c'est moins 7. Je calcule la somme de 6 et 1. Alors, x égale à quoi? Le nombre de droite, c'est-à-dire moins 7, sur le nombre de gauche, 7, égale à moins 1. Alors, la solution unique, حل وحيد للمعادلة unique de l'équation et le nombre عدد لقينا moins 1. Ok, moins 1. Donc on passe à l'équation suivante. 3 sur 4 plus x sur 2 égale à 5 sur 8. كاين مجموعة من الطرق من بينها توحيد المقامات. Alors, quel est le dénominateur commun? 8 est un multiple de 2, 8 est un multiple de 4. كنلاحظوا بأن 8 من مضاعفات 2 و4. Donc, le dénominateur commun, c'est 8. Voilà. De 4 à 8, on a multiplié par 2. Alors, غادي نضرب هاد بجوج في 2. 3 fois 2, c'est 6. من جوج ل 8 ضربنا في 4. إذا هاد الجوج غنضربهم في 4. 4 في x, c'est 4x. De 8 à 8, on a multiplié par 1. غادي تبقى هادي 5. Donc, maintenant, maintenant, je multiplie les deux membres de l'équation par 8. غادي نضرب طرفين في 8. غتمشي هاد 8. غادي تبقى ليا 6 plus 4x égale à 5. Je déplace 6 à l'autre côté. غادي تعطيني 4x égale à quoi? 5 moins 6, c'est moins 1. إذا 5 ناقص 6 هي ناقص 1. Alors, la solution de cette équation est le nombre moins 1. La solution est le nombre moins 1. Ok? Donc, ندوزو للتمرين الموالي. دونك اشنو عندنا في هذا التمرين؟ عندنا فيه بحال الشكل ديال المسألة. شنو كتقول لي الأسئلة؟ Déterminer la valeur de x pour que le périmètre d'un rectangle soit égal 27 cm. إذا غنحددو قيمة x باش يكون المحيط تساوي 27 سنتيمتر. كنلاحظوا هذا المستطيل عندي هذا الضلع فيه 3 وكاين هنايا تقايس وكاين هنا x. اشنو كيعني؟ كيعني حتى هنا x. وشنو هو المحيط؟ هو الطول زائد العرض في 2. فوالا. اشنو غادي نديرو دابا؟ شنو هو الطول؟ غادي نديرو لو بيريميتر ايكال كوا، سيتادير هاد الضلع هو x، نعتبره مثلا هو العرض، والطول هو x زائد 3 بين قوسين في 2 ايكال كوا؟ ايكال البيريميتر. شحال عطاونا في البيريميتر؟ 27 cm égale à 27. Voilà l'équation ديالنا هي هادي. Je calcule maintenant x plus x c'est 2x, c'est-à-dire 2x plus 3 fois 2 égale 27. Ok? شنو غتعطيني هاد l'équation؟ غادي نكملو هنايا. C'est-à-dire je développe maintenant، نديرو النشر. 2 fois 2x c'est 4x. درنا غنديرو هذا في هذا وهذا في هذا. 2 fois 3 c'est 6 égale à 27. Alors quoi? Alors 4x égale à quoi? Égale à 27 moins 6. Et 27 moins 6, c'est 21. Alors 4x égale à 21. Alors, la valeur de x. La valeur de x, c'est le nombre de droite sur le nombre de gauche. C'est-à-dire 21 sur 4. En centimètres, donc, dernière question, dernier exercice. A et B et X, trois nombres rationnels. Développer. Là, tout simplement, on a A plus B au carré. C'est une règle, propriété de la fraction, c'est A carré plus 2 fois A fois B plus B au carré. Ok? Maintenant, calculer X plus 2 sur 3 au carré. Je calcule A carré, c'est-à-dire X au carré, plus 2 fois le premier nombre X fois deuxième nombre 2 sur 3 plus 2 sur 3 le tout au carré. N'oubliez pas les parenthèses. Donc x carré غتبقى x carré,
x carré. Maintenant, je calcule ce produit. Je calcule le produit des numérateurs entre eux. نحسب جداء البسطين. 2 fois x fois 2, c'est 4x. 4x sur 3. Et 2 sur 3, le taux au carré. 2 fois 2, c'est 4. Et 3 fois 3, c'est 9. Donc, maintenant, on factorise. Factorisation, c'est-à-dire transformer ce différence en produit. هاد القاعدة راه كاينة في الدرس سي A moins B fois A plus B. خصنا نحفظوا القواعد مزيان. إلا ما حفظناش القواعد راه ما يمكنش نجاوبوا. دونك هنا غنطبق فقط هادي 25 كنعرفوا أن 25 سي 5 au carré et x carré كيبقى x carré. C'est-à-dire facteur de x 5 moins x fois 5 plus x. Ok. Maintenant, déduire les solutions de l'équation 25 moins x carré égale à 0. راه هادي هي هادي. إذا غادي نحول هادي بهادي. C'est-à-dire 25 x carré moins x, 25 moins x carré égale à 0. Alors quoi? Alors, c'est-à-dire نعوضها بهادي 5 moins x fois 5 plus x égale à 0. فاش كتفكرني هادي؟ كتفكرني في لو برودوي نول، الجداء المنعدم. متى يكون الجداء منعدما؟ إذا كان أحد عوامله منعدما. يعني إلا عندي جداء جوج ديال لي زيكسبرسيون إيكال ا زيرو، راه إلا كان هذا كيساوي صفر، صفر في هاد ليكسبرسيون كتساوي صفر، وإلا كان هذا يساوي صفر، صفر في هاد ليكسبرسيون كتساوي صفر. إذا عندي هادي جوج الحلول. ألوغ كوا؟ ألوغ سوا 5 موان إكس إيكال ا زيرو و 5 بلس إكس إيكال ا زيرو. دونك هنا غادي نلقاو جوج الحلول. غنمشي مع هاد المعادلة، سيتادير موان إكس إيكالا موان 5، حولت 5 للطرف الثاني، ألوغ إكس سيتادير موان 5 سور موان 1 سي 5، و غادي تعطينا هادي إكس إيكالا موان 5. دونك ليكواسيون أدمي دو سوليسيون، المعادلة لها حلين. شنو هما هاد الحلين؟ 5 إي موان 5. دونك l'équation admet deux solutions. L'équation admet deux solutions 5 ou moins 5. إذا هذه المعادلة عندها حلين فقط.